گڏيو ڌوٻين ڌوء، پنهون پارچو هٿ ۾. غلام رسول ابا ڌوٻين سان گڏ ڪپڙا پيو ڌوئي، کٽي ٿيو بيٺو آ. هو وقت جو بادشاهه آهي. پڻس ميسيج ٿو ڪريس، پاڻ ته بادشاهه آهيون، تون ڪهڙو ڪم ويٺو ڪرين؟ گڏيو ڌوٻين ڌوء، پنهون پارچو هٿ ۾. اتي آري ڄام جو قاصد آيس ڪوء. اي ڪامل ڪم نه سندوء، جو پئس پڇاڙي پوتيئين. تنهنجو ته اهو ڪم ڪونه هو جو تون ڌوٻين سان ويهي يار زور سان سوٽيون هڻيو ڪپڙا پيو ڌوئين. تنهنجو ڪم ته ڪونه هو. اهو عشق آهي يار. ڪيڏو ڪنهن ڪٿان ڪهڙي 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 زاويي کان ڳالهائي ٿو ڀٽائي يار. ڪٿان ڪٿان ڳالهائي ٿو غلام رسول چانڊيا. صفا ڀيٽائي پڙهڻ کان پوء انتهائي جذباتي ٿي ٿا وڃون هڪڙو اهو به اسان سان مسئلو آهي ڇو جو هيء ڪيفيت اهڙي آهي جو ڀيو ته هڪڙو بيت ڪونه ته محبت جن جي من ۾ پر پيالو جن محبت جن جي من ۾ پر پيالو جن پيئڻ پرچا ناهه ڪو ڪنهن جو ڏاهه ڏنڀن تنهن نهايت ناهه ڪو سڃا سڃ وڃن تيلهان اڃ مرن جو سدا سائر سير ۾ سدا سائر سير ۾ اندر لهي نه اڃ پسڻ جو پرين جو سو سڀائي سڃ، اندر لهي نه اڃ سدا ظاهر سير ۾، ساجن ڪارڻ سڃ مر قبولي سسي، اندر جني اڃ پاڻي اڃون ان کي. سو اسان کي اهو عشق واري جيڪا باهه آهي نه ڀٽائي واري، ڪئين گلاس پاڻي جا پيئو وڃون پر اها تئوس ختم ٿئي نٿي بابا. اهو جيڪو هڪڙو بيت اٿس ته کامان پچان پڄران لڇان ۽ لوچان، تن ۾ تئوس پرين جي پيان م ڍاپان، سمنڊ منهن ڪيان سرڪيائي مٿي. هت به ائين ويٺو چوي ته محبت جن جي من ۾ پر پيالو جن، پيئڻ پرچاء ناهي ڪو يعني پيئڻ سان انهن کي سڪون اچي ئي ڪونه ٿو، ڪنهن جي ڏاهه ڏنڀن ڪو اهڙو عشق لڳو اٿن جو هي پيالو پيئن ٿا ته انهن کي بيقراري ٿي ٿئي ويتر سڪون ڪونه ٿو اچي. پيئڻ پرچاء ناهي ڪو ڪنهن جي ڏاهه ڏنڀن تنهن نهايت ناهي جو سڃا سڃ وڃن يعني انهي پاسي وڃن ٿا جتي ڇيڙو ئي ڪونهي سڃ جو اها عدم آ. تيلها اڃ مرن سدا سائر سير ۾ ويٺا پاڻي ۾ آهن درياء ۾ پر اڃ پيا مرن ڇو جو هو عدم سان عشق ڪريو ويٺا آهن هو عدم سان عشق ڪري ويٺا آهن انهي ڪري ئي ته هنن کي جيڪو پاڻي به هنن تي اڃون آهي ڪمال جي ڪيفيت آهي نه واهه غلام رسول صاحب.